وقتی میگوید رسول اکرم صلی الله علیه و سلم از دنیا گذشتند که همیشه حضرت ابوبکر در اطراف او می نشست، شبان روزان از پیش او جدا نمی شد، زمانهایی که خیلی بیماری سخت داشتند. بعدا وقتی نماز که شد، لما اشتد برسول الله صلی الله علیه و سلم وجعه، روایت صحیح سته است، همه متفق علیه است، حدیثی کلی راویای حدیث روایت میکنند. وقتی که حال پیغمبر خدا آنچنان وزنین شد که دیگر نفس او کنده کنده می برآمد. دیگر این زمان یا زمان دیگر این معلم ما و شما جان به حق تسلیم میکرد. قیل له فی الصلاة، حضرت بلال آمد گفت حبیب خدا وقتی نماز شد مردم در مسجد منتظر شماست. رسول اکرم صلی الله علیه و سلم که از جای خود خیسته نمیتوانست، حالش که بسیار وزنین بود، فقال مروا ابا بکر فلیصلی بالناس، گفتن رو به ابوبکر اعلان کن که پیش درآید نماز مردم خوانده دهد، زیرا که حال من وزنین شده است، من دیگر به پیش شما آمدن نمیتوانم. عایشه میگوید من در پیش پیغمبر خدا بودم وقتی که امر کرد که ابوبکر را به پیش نماز گذرانید. قلت یا رسول الله، حضرت عایشه میگوید گفتم ای حبیب خدا، ان ابا بکر رجل رقیق اذا قرأ القرآن غلبه البکاء. عایشه میگوید تقوای پدرش که میدانیست، عبادت پدرش که همیشه تماشا میکرد، گفت ای حبیب خدا پدر و مادرم فدای تو باد، ابوبکر بسیار آدم نرم دل است، وی پیش در آمدن نماز مردم خوانده داده نمیتواند. تصور کنین که طی 23 سال رسول اکرم پیش میدراید نماز میخواند، یک زمان محراب خالی ماند به سبب که حبیب خدا بیمار بودند. البته یارهای پیغمبر خدا دقیقه به پیغمبر خدا ایستاده نمیتوانستند، اونها جرأت هم نداشتند که محراب در برآمده نماز مردم خوانند. مادرمان اینه که میفهمید، گفت پدرم بسیار آدم نرم دل است، ای رسول اکرم، و نماز مردم خوانده نمیتواند. اذا قرأ القرآن غلبه البکاء، ای حبیب خدا وقتی وی قرآن میخواند آنچنان گریه میکند که مردم صدای قرآن او را نمیشنود. مگذار ای حبیب خدا، نگذار که ابوبکر پیش درآید. رسول اکرم صلی الله علیه و سلم از دوست داشته ترین زن خود عایشه وقتی این سخن شنید در حال چه گفت؟ مروه فلیصلی، هرچی هم که باشد، اگر دل رقیق هم که داشته باشد، دل نرم هم که داشته باشد، اگر طاقت در محراب برآمدن هم که نداشته باشد، خواهش من این است که ابوبکر نماز مردم خواند. دویم بار رسول اکرم تکرار کردند. عایشه مادرمان باز طاقت نکرد، حفصه را فریاد زد. حفصه دختر حضرت عمر بودند و هم زن رسول اکرم بود. دوستای خدا دوست می داشتند که دخترهای اونها زن رسول اکرم صلی الله علیه و سلم باشد، خویش و تبار پیغمبر خدا باشد. حفصه را فریاد زد، گفت ای حفصه، گفت من دیگر از پیغمبر خدا خواهش کرده نمیتوانم که ابوبکر را پیش نماز نگذارد، تو را برسان بگو که ابوبکر پیش در آمده نمیتواند و این نماز خوانده نمیتواند، به خاطر که در هر یک آیت قرآن گریه میکند. رو بگو تا که عمر پیش در آید. حضرت حفصه مادرمان دختر حضرت عمر آمدن، گفتن ای حبیب خدا یک تکلیف دارم، تکلیفم این است که ابوبکر صدیق نماز مردم خوانده داده نمیتواند. خوب میشد که عمر پدر من پیشتر آید. رسول اکرم میگوید غضبناک شدم. گفتن آیا شما مثل زنهای حضرت یوسف معامله میکنید؟ گفتم ابوبکر پیشتر آید، ابوبکر پیشتر آید. پس دیدن که رسول اکرم تأکید بر تأکید دارد. این حکمت داشت دادرای عزیز. پیش گذاشتن حضرت ابوبکر معنای ای را داشت که بعد من خلیفه مسلمان ها باید ابوبکر باشد. این معناش این بود. اینقدر تأکید رسول اکرم برای چی بود؟ برای چی امروز اختلاف است که باید که بعد رسول اکرم حضرت علی رضی الله عنه در خلافت می برآمد؟ برای چی امروز اختلاف است؟ این حکمت رسول اکرم سخنش انا همین است که بعد من ارزنده منبر من و خلیفه مسلمان ها ابوبکر رضی الله عنه هست. حضرت ابوبکر ناچار محراب رسول اکرم در آمدند. وقتی که الله اکبر گفتند و این مکان که همیشه بوی خوش رسول اکرم بود، محراب بود که همیشه رسول اکرم نماز مردم که میخواند، ابوبکر دیگر طاقت نکرد. گریه حضرت ابوبکر فرا گرفت. تمام مردم مسلمان همگی نماز با گریه میخواندند. این زمان بود که رسول اکرم میگوید در وجودش یک بهبودی میگوید حاصل شد و آهسته آهسته قدم زنان به مسجد در آمد. دید که ابوبکر نماز مردم خوانده ایستاده است. ابوبکر خدا رحمت و مغفرتش کند، اگرچند که چهره مبارکش طرف قبله بود، از پشت آمدن رسول اکرم حس کرد. میگوید حس کرد. در حال میگوید با قدم های نازک خود آهسته آهسته به صف اول قدم میزد تا که رسول اکرم پیش آید. لیکن رسول اکرم صلی الله علیه و سلم امر کرد ابوبکر در جاد باقی مان. گفت در جاد باقی مان، نماز مردم خواند. لیکن ابوبکر آهسته آهسته به صف اول آمد، در صف اول قرار گرفت، نماز مسلمان ها را خوانده داد. بعد او رسول اکرم گفت ابوبکر تو را امر کردم که در محراب ایستادگری کن، نماز مردم خوان، برای چی محراب ترک کردی؟ رسول حضرت ابوبکر گفت چگونه فرزند ابو قحافه در محراب رسول اکرم قرار گیرد زمانی که رسول اکرم حیات است؟ هیچ وقت من جرأت نکردم، لیکن آن تأکیدات بیشماری تو مرا مجبور ساخت که نماز مسلمان ها را خوانده دهم. این عمل حضرت ابوبکر چندین بار تکرار یافت، چند بار نماز مسلمان ها را خوانده داد. رسول اکرم از بلال پرسید ای بلال، نماز شما را کی خوانده ایستاده است؟ گفت ابوبکر خوانده ایستاده است. رسول اکرم صلی الله علیه و سلم حضرت بلال میگوید تبسم کرد، گفت بسیار خوب کرده. هر جایی که ابوبکر باشد کی لایق امامتی دارد؟ اینم رسول اکرم صلی الله علیه و سلم یادآور شدند تا که برای بندگان خدا این سخنهای رسول اکرم حکمتاش جدا کنند که ارزنده خلافت ابوبکر صدیق است. وقتی که رسول اکرم از دنیا گذشتند، ابوبکر میگوید من برای طهارت کردن به خانه رفتم. این زمان بود که میگوید دروازه من تق تق شد. یک شخص نزد دروازه فریاد میزند ابوبکر. وقتی می برایم چی هست، چی گپ است، نگاه میکنم چهره این انسان الکه چهره گویم که ترسوره هست و آوازش کنده کنده میبراید، سخنرانی کردن میتاند. گفتم بگو چی خواست داری، چی درخواست داری؟ گفت ابوبکر حبیب خدا از دنیا گذشت. ابوبکر میگوید وقتی که این سخن شنیدم دیگر این اون جسارتی که ابوبکر صدیق داشت Мегӯяд дигар пома аз замин канда наметавонистам. Бе муаллим мондам, бе насиҳаткунанда мондам. Аз ҷои худ хестам, мегӯяд. Чегуна мегӯяд ба хонаи ҳабиби Худо рафтам. Ба Худо қасам мегӯяд фикр мекардам ки замин атрофи ман давр мегардад. Ва ҳамчунон буд мегӯяд ки гӯё ки осмона намебинам. Омадам ба хонаи муаллим. Як замони ҷудое ки аз ӯ шудам ҷонро ба ҳақ таслим кардам. Нигоҳ кардам як чодаре болои ҳазрат партофтанд. Оишаи Сиддиқа дар як канор нишаста. Дигар тоқат накардам, чодарро берун кардам ва худамро ҳавола бар рӯи Расули Акрам кардам ва бӯй кардам. Гуфтам ай ҳабиби Худо, дар ҳаётам хушбӯй будӣ, дар вафотам хушбӯй ҳастӣ. Ва ӯро мегӯяд охирон бӯса аз пешонӣ ҳазрат кардам ва чодарро дар болои эшон кашидам. Замоне вақте мегӯяд ба хонаи муаллим ҳабиби Худо даромадам, мусалмонҳо атрофи хонаи пайғамбарро фаро гирифтанд, ҳамагиш дар замин афтидагӣ беҳуш буданд. Кадомиш дод мезанад, кадомиш беҳуш аст. Ҳазрати Умарро мегӯяд Абубакр дар беруни кӯча дидам бо ин қадар ғайрат шамшерро кашидааст. Мегӯяд касе гӯяд Муҳаммад мурдааст, қасам ба Худо бо ин шамшер сарша ҷудо мекунам. Муҳаммад намурдааст. Ин ҳолатро мегӯяд мушоҳида кардам ва дидам ки мусалмонҳо рӯ ҳафтода нашаванд, беруни хона шудам. Тамоми мусалмонҳоро ҷамъ кардам. Гуфтам эй мардуми мусалмон, касе ки то имрӯз Муҳаммадро ибодат мекард, Муҳаммад мурд. Лекин касе ки Худоро ибодат мекард, Худованд ҳаргиз намемурад. Агарчанде мегӯяд забонам намегашт ки ҳатто гӯям Расули Акрам мурд, ҳамина ба Худо қасам забонам гуфта наметавонед. Лекин барои рӯҳияи мардуми мусалмон шикаста нашавад, барои мардум эълон кардам. Дарҳол мегӯяд маслиҳат кардам, фарёд задам он ёрони пайғамбари Худоро, он асҳоби Расули Акрамро ҳамагиро фарёд задам, машварат кардем чӣ гуна такфину таҷҳизи Расули Акрам анҷом гирад. Ина чӣ гуна кардан дар кор? Ҷаноза ина кӣ мехонад? Ҷаноза ин дар куҷо мешавад? Ин охи таваллудаш Маккаи Мукаррама аст, ҷона дар Мадина супоридааст. Макка барем ё Шом назди ҳазрати Иброҳим барем ки ҳамеша Иброҳима ёд мекард? Куҷо барем? Ихтилоф дар байни мусалмонҳо сар зад. Касе намедонад ки бо Расули Акрам чӣ гуна муомила кунад. Ҳама якдигарро гум карданд. Ночор мегӯяд ҳазрати Умар гуфтанд, Абубакр гуфтанд биёед, гуфтам пешниҳоде дорам. Пеш аз оне ки Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам ба хок супорем, пеш аз ҷанозаи эшон бояд халифае эълон кунем. Абубакр мегӯяд қабул кардам. Дар ҳол нигоҳ кардам ки дар атрофҳои Мадина гирди ҳамоиҳо ҷамъ шуда буданд. Ҳар як одам як нафареро пешниҳод мекард. Мардуми Мадина мегуфт ки як нафар аз мо мешавад, як нафар аз Маккаи Мукаррама мешавад. Дута халифа эълон мекунем. Лекин Худо раҳмат кунад ҳазрати Умар разияллоҳу анҳуро, ҷасорату ғайрати эшона ҳеҷ тоқат накарданд. Гуфтанд на, гуфтанд шумо медонед ки афзалтарини инсон Расули Акрам баъди худаш Абубакрро эълон карда буд. Шумо медонед ки дар яке аз сутунҳои дин ки намоз аст ва ин шиори исломи мо буд, Расули Акрам киро тавсия доданд? Гуфтанд Абубакрро. Пас модоме ки дар сутуни дин, дар яке аз ибодатҳои хеле муҳими мусалмонҳо Абубакр ки пеш даромада бошад, пас бояд ки дар аҳкоми дунявии мо ҳам Абубакр сарварӣ кунад. Мақсад вақте эълон кард, ҳамагӣ байъат карданд, ҳама байъат карданд. Сардорӣ ҳазрати Абубакр Сиддиқро қабул карданд. Ҳазрати Абубакр Сиддиқ дар хилофат нишастанд, зеро ки агар Абубакр Сиддиқ пеш аз ҷанозаи Расули Акрам ба сари хилофат намебаромад, халифаи Расули Акрам намешуд, ҷанозаи Расули Акрам куҷо меравад, киҳо ҷаноза мекунад, чӣ гуна ҷаноза шавад, касе ҳал карда наметавонист. Дар ҳол Абубакр Сиддиқа ки сарвар эълон карданд, тез гуфт ҷанозаи Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам аввалан дар даруни хона, дар ҷое ки вафот кардааст, дар ҳамон ҷои вафоташ хонда шавад. Вая мо беруни хона намекунем. Дигар ин ки барои Расули Акрам имоми махсус ҷудо намекунем, зеро вай дар дунё худаш имом буд. 10 нафар 10 нафар медароем, ҷаноза мехонем, аз хона берун мешавем. Ино пешниҳодҳои ҳазрати Абубакри Сиддиқ буд, вақте ки сардори мусалмонҳо ки эълон шуд. Ва Расули Акрам саллаллоҳу алайҳи васаллама ҳадиси муборакша ҳазрати Абубакр хонданд, ки дар куҷое ки ҷона ба ҳақ таслим кардааст, ҳамунҷа гуронида мешавад. Ина на ба Макка мебарем, на ба мулки Шом, назди ҳазрати Иброҳим мебарем. Пас мусалмонҳо ҳама чӣ кор карданд? Ҳама қабул карданд, пешниҳоди ҳазрати Абубакри Сиддиқа қабул карданд ва ончунон пешниҳоде ки карда буд, ҳамчунон вая чӣ кор карданд? Анҷом доданд. 2 сол рафтораш ки хуб буд, ҳусни хулқ дошт. Мо ва шумо бояд пайрави Расули Акрам бошем. Бояд мо ва шумо ҳам феъли хуб дошта бошем, гуфтори хуб дошта бошем, рафтори хуб дошта бошем. Ҳатто Расулуллоҳ чӣ мегӯяд? أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا. Кадоми шумо, ай уммати ман, имониш кадоми шумо мукаммал аст? Имони ҳамун инсоне ки феъли хуб дорад, рафтори хуб дорад, гуфтори худ дорад, аз дасти ӯ касе озор намеёбад, аз забони ӯ касе озор намеёбад. ما شيء أثقل في الميزان يوم القيامة من حسن الخلق. پیغمبر گفتند در روز قیامت، در ترازویی که اعمالهای ما و شما را وزن میکنند، از فعل خوب در دیگر دیده وزنینتر چیز نیست. حسن خلق به نهایت وزنین است. وقتی هر باری که وزنین شد، او با فایده انسان حل می شود، وقتی اگر از ثواب باشد. برای همین از پیغمبر ما و شما میگد إن المؤمن ليدرك بحسن الخلق درجة الصائم والقائم. کسی که اگر در دنیا رفتار خوب دارد، بچه خوب است، مرد خوب است، گفتار خوب دارد، او همچنانی هست که مثل که آدم شب تا روز نماز میخواند، روز تا بگه روزه دارد، چی مقدار ثواب دارد. حسن خلق برابر همون است. شما هم رفتارتون خوب کنید، با برادرها گفتار خوب کنید، زیرا پیشوای شما فعل خوب داشت، پیشوای شما بهترین اخلاق صاحب بود. با زنهاتون معامله خوب کنید، با پدرها و مادرهاتون با زبان خوش گپ زنید، زیرا که پیغمبر شما همچنان رفتار داشت. فستبصر و یبصرون بعیکم المفتون. خدا چی گفت؟ محمد گفت غمگین نشو، زود است که میبینی و میبینن که کی هست دیوانه. زود است که روز قیامت میآید، این مشرکانی که تو را پیوسته آزار میدهند میبینن که دیوانه کی هست، گمراه کی هست، شیطان کی هست. فستبصر و یبصرون بعیکم المفتون. مفتون اوجا میبینن کی هست. إن ربك أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. محمد، خدای تو میداند که کی از راه گمراه شده است، کی شیطان است، کی دیوانه است و کی در راه راست است. خدای تو اینو میداند. خیلی خوبی پیغمبری خدا. حرف حرف سوره یوسف فرو خواندم شبه، حرف حرف سوره یوسف فرو خواندم شبه، ذره از آفتاب حسن دلجوی شماست. یوسف، حضرت یوسف در بین تمام پیغمبرها بهترین حسن داشت. از حسن او زنهای مصر مفتون شدند، دستهای خود در قرآن میگه با کارچه بریدند، درک نیفتند. چهره زیبای یوسف دیدند. رسول اکرم گفت شب معراج وقتی که من حضرت یوسف زیارت کردم، نصف حسن دنیا در چهره یوسف دیدم، اینقدر زیبا بودند. لیکن جابر چی میگه؟ همنشین پیغمبر خدا چی میگه؟ كنت جلست مع رسول الله صلى الله عليه وسلم ليلا وكان قمر بدر. شب میگه در پهلوی پیغمبر خدا نشستم. حضرت جابر میگوید ماهتاب میگه همون شب 15 بود، آسمان به نهایت روشن بود، ماهتاب دیده از آسمان در روشنتر بود. نظرت الى وجه رسول الله صلى الله عليه وسلم مرة و الى القمر مرة. حضرت جابر میگوید یک بار چهره پیغمبر نگاه میکردم، یک بار دیگه چهره ماهتاب روشن نگاه میکردم. قسم به خدا که چهره محمد میگه از ماهتاب دیده روشنتر بود. محمد زیبا بود، حسن محمد از حسن یوسف گذشته بود. رسول اکرم چنان روشنی بودند، حتی حدیث های صحیح پیغمبر روایت میکند که در خانه داخل میشدن، روشنی خانه را فرا میگرفت. میگه بوی خوشش تمام کوچه ها را میگه بسته میکرد. إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وأطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. خداوند در قرآن می‌فرماید وقتی که نزد حضرت رسول اکرم گروه نصارا آمدند، مردمی که حضرت عیسی را پرستش میکنند، وقتی آمدند بر رسول اکرم گفتند که ای پیغمبر، تو میدانی که برای چی ما عیسی را بچه خدا میگیم؟ میدانی؟ گفت برای چی میگین؟ حالا که خدا خود منزه است، خداوند فرزند ندارد، خداوند یکه و یگانه است. گفت برای آنی که ما خدا را دوست میداریم، برای دوست داشتن آنی که ما خدا را دوست میداریم عیسی را بچه خدا میگیم. در زمان میگه آیت فرامد، چی بود؟ این کنتم تحبون الله فاتبعونی یحببکم الله و یغفر لکم ذنوبکم والله غفور رحیم. جبرائیل امین آیت فراورد، گفت محمد بر این گروه نصارا بگو که خداوند میگوید اگر شما دعوا دارین که خدا را دوست میدارم، اگر دعوای شما حقانی باشد پیرو محمد شوین، پیرو محمد شوین، خدای شما یحببکم الله، خدا شما را دوست میدارد و یغفر لکم ذنوبکم، به سبب دوست داشتنتان باز گناههای شما را خدا مغفرت میسازد. والله غفور رحیم، خدای شما بی نهایت غفور رحیم است. شما پیرو محمد چید. اطیع الله اطیع الرسول، خدا را وقتی شما میخواهید که اطاعت کنین، اطاعت محمد بکنین. فإن تولوا، اگر شما نخواهید که بر محمد پیرو شوین، فإن الله لا يحب الكافرین، یقین بدانین همه شما کافر هستین، خدا کافر را دوست نمیدارد. این گروه نصارا را همچنان خداوند جواب گردانید. کجاست همان پیروای عیسی که امروز نظر به همین آیت های کریمه کنند؟ کجاست همون پیروای عیسی جاهلی که امروز به سوره صف نظر کنند که خود عیسی چی میگه؟ اذ قال عیسی یا بنی اسرائیل انی رسول الله الیکم مصدقا لما بین یدی من التورات و مبشرا بالرسول یأتی من بعدی اسمه احمد. فلما جاءهم بالبینات قالوا هذا سحر مبین. صدق الله العظیم. خدا چی میگوید؟ میگوید ای محمد، همین عیسی که 530 سال یا 540 سال پیش از تو گذشتگی هست، همین عیسی در بین همین بنی اسرائیل برآمد کرد، گفت ای بنی اسرائیل، من بر کتابی که در پیش دارم این از موسی بود، من بر این باوری داشتم. امروز انجیل عیسی، انجیل من آمد، شما چنگ زننده بر انجیل من باشید، لکن فراموش نکنید که بعد من پیغمبری می آید که خاتم النبیین است. پیغمبری بر همون انسان ختم می شود. اسمه احمد، نام او احمد است. شما بر همون انسان چکار کنید؟ پیرو شید. پیغمبر ما و شما در آسمان به نام احمد مشهور است، در روی زمین به نام محمد مشهور است. عیسی پیروان خودش دلالت به چی میکند؟ دلالت به چنگ زدن به سوی رسول اکرم میکند. در دیگر جای قرآن خداوند چی میگوید؟ النبی اولا بالمؤمنین من انفسهم و ازواجه امهاتهم. پیغمبر بر شما از نفسهاتان دیده باید محبوبتر باشد و زنهای پیغمبر مادرای شما هستند. وقتی که جنگ تبوک میگد آغاز شد، رسول اکرم اعلان کرد که همه مردم مسلمان بیرون شوید و در این جنگ تبوک همراه من اشتراک میکنید. این صحابه ها چی گفتن؟ گفتن پیغمبر خدا، از پدر و مادر میپرسیم، آمده در قشونهای لشکری تو همراه میشویم و بازید آن کسانی که دین تو را و قرآن تو را تحقیر میکنن مبارزه میبریم. آیت آمد النبی اولا بالمؤمنین من انفسهم و ازواج امهاتهم. محمد بر این امتات خبر بده که تو را باید از پدر و مادر دیده دوست بدارند. پدر و مادر کجا میپرسند؟ از تو بپرسند. از نفس ها و از جانهاشان دیده تو را دوست بدارند و خبردارشان کن که زنهای تو مادرهای اینها هستند. البته به البته رسول اکرم حدیث صحیح است، لا یؤمن احدکم حتی اکون احب الیه من والدی و ولدی و الناس اجمعین. ایمان شما کامل نیست ای امت من تا زمانی که شما مرا از پدر و مادرتان، از فرزندهای جگرگوشتان و از تمام مردم و از مال و انجام و پول و خانه که دارین و از جانهایی که در وجود دارین، از این دیده مرا دوست ندارین، ایمان شما کامل نیست. در اصل خدا ما و شما را منت میکند، منت میکند که ای بندگان، ای تخم انسان، پیش از آن که محمد بر زمین نیامده بود و این کانوا من قبل لفی ضلال مبین، شما گمراه بودین، شما نمیدانستین انسان چی هست، شما نمیدانستین خدا چی هست، شما انسان اخلاق نمیدانستین چی بود. روز رسول اکرم آمد، دنیا منور شد. روز رسول اکرم آمد، انسان قدر و قیمتش پیدا شد، همه طفیل پیغمبر خدا شد. ما و شما را خداوند منت میکنه. حضرت عمر میگه در معرکه بودن، گفتن یا رسول الله انت احب الی من کل شیء الا نفسی. پیغمبر خدا، من تو را از پدر و مادرم دیده، از فرزندهام دیده، از خانم دیده، از مال انجام، از تمام یار رفیقم دیده، تو را دوست میدارم، لکن بغیر جانم، جان خود من خودم دوست میدارم. رسول الله گفتن لا یا عمر، تا اگر از جانت هم دیده مرا دوست نداری ایمان تو کامل نیست. عمر حضرت چیکار کردن؟ حضرت میگه در تفکر رفتن، گفتن من همان عمری نبودم که شمشیر در دستم بود، میخواستم سر محمد ببرم. این امروز قدر من، این قیمت من در بین تمام مسلمان ها پیدا شد، طفیل محمد بود آخر، و ایلا من کی بودم؟ و الا من کی بودم که رسول اکرم از من دعا طلب میکند؟ من از کی؟ من از حساب رسول اکرم به این درجات رسیدم. و الا منم سگ از سگای دوزخ بودم. اگر همراه ابو جهل، همراه ابو لهب از دنیا میگذشتم، مثل اونا دوزخی بودم. من این شرافت و درجاتی که رسول اکرم گفت قصر عمر در جنت دیدم، من را طفیل رسول الله یافتم. میگه گشته گفتن یا رسول الله انت احب الی من کل شیء حتی من نفسی. پیغمبر خدا از پدرم دیده، از مادرم دیده، از فرزندهام دیده، حتی از جانم دیده، من تو را دوست میدارم. رسول الله چی گفت؟ یا عمر الان تمت سعادتک، الان ایمان تو کامل شد، نیکبختی نصیب تو شد ای عمر. صحابه ها پیغمبر خدا را به نهایت دوست می داشتند. یک صحابه بود به نام مصعب، مصعب ابن عمیر، جوان بود. رسول اکرم میگد وقتی که من با همراهی مصعب در مدینه منوره بودیم، پدر و مادر مصعب بسیار به دولت بودند، لکن ایمان نداشتند. این مصعب میگد پینهانی از پدر و مادرش ایمان آورده بود. وقتی که رسول الله میگد در کوچه ها سیر میکرد، مصعب بهترین لباس هایی که 200 درهم بود در تنه همین مصعب بود. بای بچه بود. میگد پینهانی آمد، میگه بر من ایمان آورد. وقتی میگه ما احوالمان که تنگ شد، دیگر آزار و مشقت این مشرکان که زیاد شد، به حبشستان میگه سفر کردیم. و این مصعب میگه پینهانی از پدر و مادرش از خانه بیرون شد و پیما شد، به حبشستان میگه آمد. من به شما محبت صحابه ها را گپ میزنم. وقتی میگه بر حبشستان آمدیم، بی نهایت احوالمان بد بود، خوردنی نداشتیم، آب زیادتی نداشتیم، همه با یک چینک معینی بود. میگه این رسول اکرم میگه من در زیر یک درخت نشسته بودم، به ناگاه با پیش میگه همین مصعب گذشت. همان مصعبی که میگه 200 درهم کرته میپوشید. نگاه کردم که در این مدتی که همراه من است، یک گیله میکونه در پشتش پرتافتگی بود. حضرت میگه چندین جای گیله میگه دریدگی بود. نگاه میکردم که به حضور نمایان بود که حضرت یا شکمش گرسنه بود میگه، یا حلقش تشنه بود. میگه از پیش من گذشت. دیگر میگه من طاقت نکردم، ایمانداری مصعب ده که دیدم، میگه دیگر گریان شدم. رسول اکرم میگوید وقتی میگه اندک روز از بین گذشت، به ناگاه اعلان جنگ شد که فردا یک قبیله با شما اعلان جنگ دارد. رسول الله همه صحابه ها را میگه خبر کردم، فردا میگه به میدان جنگ وقتی که در آمدیم، بیرق میگه مصعب گرفت. این بیرق برداشتن البته کار خیلی یک آدمی به غیرت در کار است که بیرق بردارد. بیرق برداری این نشانش همین است که یعنی دل مسلمان ها را باز قوتش زیادتر میکند، روحیه مسلمان را به قوت میکند. میگه نگاه کردم که همان بیرق در دستش است و میگه بی نهایت جنگاوری میکرد. به ناگاه میگه همان دستی که بیرق داشت، میگه از دست یک مشرک زده شد. لکن میگه مصعب ایمانی که کاملی که در وجودش جوش میزد، در دست دیگریش میگه بیرق داشت و پیش میرفت تا که مردم مسلمان میگه روحیش نه افتد، به پیش حرکت میکرد. میگه وقتی میگه به پیش میرفتیم، نگاه کردیم این دفعه که دست دیگری مصعب میگه زده شد. لکن مصعب خدا رحمت مغفرتش کند، ایمان کامل که بود، اسلام اساسی که در وجودش جوش میزد، حضرت میگه همین دست های چلاقی که داشت میگه پر از خون، در پیش بر میگه همون بیرق داشتگی بود و به پیش میگه با یک صدای پست آواز میداد، به پیش میرفتن. به ناگاه میگه رسول الله میگه دیگر جای نبود که من پشتیبانی مصعب کنم، زیرا که همه احاطه ما مشرکا بود. بنا میگه خنجر میگه در شکم به همین مصعب زده شد که میگه بیرق از دست مصعب میگه به زمین زد. من فرمان دادم که یک صحابه بیرق بردارین تا که روحیه مسلمان ها شکسته نشود. میگه بیرق در دست دیگر صحابه زد، میگه بالا برداشتن. وقتی میگه بود چی جنگ گشته آمدیم، همان شالچه همان گلیمی که در پشتش پرتافتگی بود خواستیم از همون کفنش کنیم. همین بچه که در یک ناز نعمت تولد شدگی، همین بچه که بهترین لباسی پدرش می پوشید، همان میگه گلیم وقتی که از بالا می پرتاییم زانه های مصعب نمایان می شود، از پایان پرتاییم بالای سرش نمایان می شود. صحابه گفتن یا رسول الله را چگونه کفن کنیم؟ رسول الله میگه فرمان دادم بالای سرش را پوشانیم و پایان پاش یک توده خار میگه آوردیم محکم کردیم و همتا میگه در گور جاش کرد. صحابه را محبت شبید. حضرت خباب خدا رحمت و مغفرتش کند، وقتی که میگه اسیر افتاد در دست مشرکا، چنان خواب میکرد، بیگاه که میشد بر شکم میگرداندند، در جای همون سوختگی به دره میزدند. حتی میگد همون آهنای داشتن گرم کردگی در پشت همین خباب میگذاشت. رسول الله گذر میکرد، قدرتی نداشت. رسول الله گذر میکرد، میگو خباب صبر کن، باغی از باغهای جنت صاحبی تو میشود. حضرت میگه دائم همین تا خبردارش میکرد، لیکن هزار شکر که خباب از دست مشرکان میگه کشته نشد. وقتی حضرت عمر میگه دوره های خلافتون بود، خباب پرسان کردم ای خباب تو چگونه عذاب ها دیدی؟ حضرت میگه کرته را بدر کردن، گفتم بر همین دو شانه من نظر کن، خود عذاب معین میشود. حضرت عمر میگه نگاه کردیم در پشت خباب هیچ گوشت دیده نمیشد، همه سوختگی بود، همه سوزاندگی و همه کندگی بود. لیکن حضرت در محاربه ها اشتراک میکرد، برای نه خانه داشت، نه پول داشت، نه مال داشت، فقط برای چی؟ برای حمایه قرآن، برای حمایه پیروی پیغمبر خدا، برای حمایه اسلام چکار میکرد؟ جان فدایی میکرد. امروز همان اسلامی که به مشقت آمده است در دست ما و شماست. ای انسانی که تر خدا زده است به انصاف شده، تو نخواه که به یک پارچه نان، نخواه که به یک نیم کیلو روغن همین یهود تو همین دین خود تغییر بدی. عیب نیست، انصاف نیست. عمر اندک است برادر عزتمند، عمر اندک است. 50 سال 60 سال چنان گذری میکند تو نمیفهمی، تو به خدای خود رو پرو میشی. این دین عند الله الاسلام، دینی که اون نجات دارد این اسلام است. همه دینها در برابر اسلام منسوخ شدن، بیکار شدن، اینا دیگر هیچ اهمیت هم ندارن. کسی چنگ زننده بغیر اسلام است، خدا بر او چی میگه؟ میگوید که لن یقبل منه و هو فی الاخرة من الخاسرین. یقین بدان کسی که پیرو محمد نیست، کسی که چنگ زننده اسلام نیست، او کس در آخرت زیانکار است و اون کس در نزد خدا جوابگر است. حضرت بلال رضی الله عنه حبشی بودند. بلال از پیروی شد سرمه چشم. مولوی میگد سرمه چشم پیغمبر خدا از چی حساب شد؟ از حساب پیروی پیغمبر شد. حبشی بودند. وقتی آمدن رسول اکرم دیدن شیفته شدند، یقین دانستند که از این گونه چهره، از این گونه زبان دروغ نمیبراید. پیروی محمد شدند. مادامی که غلام بودند سردارش شکار کرد، سردارش درکدار شد که بلال ایمان آورده است. بردن همون جایی که مصعب عذاب میکردند، در همان زمین خواباندند. این ابو جهل لعنتی در بالای میگه شکم همین بلال یک خرسنگ بینهایت کلانی را گذاشت که دیگر حضرت میگه حرکت کردن نمیتونست. لبه ها همه کفیدگی، بیابان تسبان. وقتی به پیش میگذشتند، آیا از دین بابات پیروی میکنی یا دین محمد را؟ بلال چی میگفت؟ احد احد احد، خدای یکه را پیرو هستم، خدای یکه را پیرو هستم، خدای یگانه را پیرو میشم. عذاب میدادند. ابو جهل میگوید مانده میشیدم. تاریخ میگوید ابو جهل از زدن بلال، امیه ابن خلف از زدن بلال مانده میشدند، лекин Билол намегашт. Абубакр Сиддиқ мега ба пешаш гузар кардам, нигоҳ кардам, бениҳоят ҳолаш бад аст. Гуфтам Абуҷаҳл чанд сум мефурӯшӣ Билолро? Мегад гуфт 100 танга. Билол мегад 100 танга бароварда дар дасташ додам. Билол халос кардам, овардам назди Расули Акрам. Мегад Абуҷаҳл дар тамоми шаҳр овоза кард ки агар Абубакр 1 танга медод, ман медодамаш дар ивазе ки мара 100 танга додааст. Абубакр Сиддиқ, агар ту медонисти манзалати Билола, агар ту медонисти ки қадри Билола, ту медонисти ин тавҳиде ки дар вуҷуди Билол аст, ту агар 1 танга не 1000 танга мегуфти, ман мехаридумаш. Вақти овардуш, дарун вуҷуд берун сиёҳ буд, лекин дарун оинавори сафед буд. Ҳама вуҷуд имон буд. Расули Акрам дид ки бениҳоят имондор аст. Ҳазрат азона дар дасти Билол дод, доиман азон медод. Вақти Расули Акрам мегӯяд дар Мадинаи Мунаввара аз дунё гузаштанд, Билол дигар тоқат накард, дигар тоқат накард, тарк кард, бар ҳамон ҳабашистони худаш рафт. Мегӯяд 1 сол аз байн гузашт ки пайғамбари Худоро дар хоб дид. Мегӯяд пайғамбар гуфташ Билол, ин чӣ зулм аст ки дар ҳаққи мо кардӣ, бор зиёрат намеоӣ. Билол мегӯяд дар хоб гуфтамш Расули Акрам, ман дигар дар Мадина давр дода наметавонам. Ҳар вақтое ки қабри мубораки туро мебинам, дигар ман тоқати Мадина дар зиндагӣ кардан надоштам. Мегӯяд модоме ки хоб дид, ҳазрат мегӯяд гашта омадам ба Мадина. Вақте мегӯяд Мадина дар омадам, Имом Ҳасан ки мегӯяд хеле калонсол шуда буданд, мара гуфтанд ки мисли ҳамон давраи пайғамбари Худо намебарой, ай Билол, 1 бори дигар азон бутӣ. Мегӯяд ин ёрои биҳиштиро дигар гапшона рад карда натонистам, болои минбар баромад. Мегӯяд вақте ки мегӯяд Билол азон гуфт, Аллоҳу акбар, Аллоҳу акбар, мисле ки давраи пайғамбар да азон мегуфт, тамоми занҳо ва мардҳо мегӯяд зинда шуданд, гӯё ки Муҳаммад зинда бошад. Ҳама мегӯяд аз хонаҳо берун шуданд. Ҳазрат мегӯяд расид, ашҳаду ан ла илаҳа иллаллоҳ, ашҳаду ан ла илаҳа иллаллоҳ, ашҳаду анна муҳаммадан абду ва расулу гуфтагида аз ҳуш мегӯяд ғалтиданд. Номи Муҳаммад бар забон ки рон, мегӯяд ҳазрат дар ҷош ғалтиданд. Вақте мегӯяд ба як майдони кушодӣ овардануш, ҳазрат аллакай мегӯяд чунон муҳаббат ҷӯш мезад, мегуфтанд авлоду аҷдодаш мегуфт ки ва мусибато, имрӯз Билол аз байни мо меравад. Билол бошад чӣ мегӯ? Ғадан алқо муҳаммадан ва саҳбаҳу. Чӣ хушӣ аст ки фардо Муҳаммада бо ҳамроҳи саҳобаҳош зиёрат мекунам. Чӣ хуб аст ки ман фардо дар ҷаннат бо ин ёрое ки доштам ба ино мулоқот мекунам. Бо ҳамин ширинӣ муҳаббати пайғамбари Худо талхии ҷони ҳазрат мегӯяд дигар ҳеҷ ҳис накард. Бин муҳаббати саҳобаҳоро, бин муҳаббати саҳобаи дигар ба номи Ҳилол буд. Шояд шунида бошин, ман ба шумо пайваста ин муҳаббати саҳобаҳоро мегӯм, баъдан муҳаббати худтона ба муҳаббати саҳоба муқоиса кунед. Расули Акрам мегӯяд мо ҷамъ як ҷоя мегӯяд дар масҷид нишаста будем. Атрофи ман мегӯяд пур аз саҳобаҳо буд. Ба ногоҳ мегӯяд гуфтам ай ёрони ман, ай ҳамнишинони ман, алҳол аз дарвозаи масҷид касе дохил мешавад ки ҷаннат муштоқи ӯст. Саҳоба дар ҳайрат монданд ки одами ҷаннатиро дар дунё чеҳраша бинем ки бошад. Ҳама мега хестанд, хестанд назди дарвоза раҳсипор шиданд. Лекин Расули Акрам гуфт ай саҳобаҳо, гуфт дӯстони Худоро шинохта намешавад. Он касе ки алҳол вориди масҷид мешавад ки муштоқ ҷаннат муштоқи ӯст, шумо ӯро намешиносед. Саҳоба мега гашта омаданд дар атрофи пайғамбар мисли парвона нишастанд. Ба ногоҳ мегӯяд як марде даромад, қади дароз дошт ва сиёҳпӯст буд. Ин Билол набуд, ин Ҳилол буд. Ба наздики Расули Акрам омад, бо пайғамбари Худо мегӯяд салом кард, дар пеши пайғамбари Худо нишаст. Расулуллоҳ мегӯяд вақте ман назар ба чеҳраи Ҳилол кардам, چشمهاش میگه در قعر سرش رفته بود از گشنگی. میگه گفتم هلال اگر اجازت باشد طعام برای تو مهیا کنم تا که افطار کنیم. میگه هلال گفت پیغمبر خدا من نذر کردم، نذر کردم که اگر با پیغمبر خدا ملاقاتی شوم 3 روز روزه میگیرم. امروز که خدا مرا نصیب دیدار تو کرده است من 3 روز روزه میگیرم. رسول الله میگه گشته گو هلال وقتی که بعد 3 روز روزه تا میشکای در حق محمد دعا کن. هلال میگه گشته گفتن یا رسول الله شما نجات یابنده هم در دنیا و هم در آخرت هستین، شما آفتاب هم دنیا و هم آخرت هستین، شما دعای هلال در هیچ احتیاجم ندارین. چگونه ای که عمر میگوید من وقتی که مکه مکرمه میگد فتح شد، اسلام وقتی غلبه کرد در مکه مکرمه، من اراده کردم که رفته یک عمره کنم در خانه کعبه. پیغمبر خدا میگه به جانب من گشت گفت عمر اشرکنا بشیء من دعائک ولا تنسنا. عمر وقتی تو عمره میکنی و عمره را بود میکنی، یعنی حج بود میکنی، محمد را فراموش نکن، در دعات مرا وابسته بکن، در حق من دعا کن. عمر میگه وقتی این سخن من از زبان رسول اکرم شنیدم برای من دیگر دنیا و آن چیزی که در دنیا بود مثل این کلمه مرا خوشنود نکرد که محمد از عمر دعا طلب میکند. هلالم همچنان از پیغمبر خدا گفتن شما احتیاجی دعا ندارین ای پیغمبر خدا، لکن خدا داناست که آیا این 3 روز دیگر من حیات دارم یا ندارم. میگه از نزد رسول اکرم بیرون شدند. از بین میگه چند روز، شاید 1 روز شاید 2 روز گذشت که حضرت جبرائیل میگه پایان شد. گو یا رسول الله هلال از دنیا گذشت، هلال از دنیا گذشت، خداوند بر تو امر میکند که تکفین و تجهیز هلال خود به دست خود بکن. رسول الله میگد گشته گفتم جبرائیل چرا تو شتابان هستی، چرا سراسیمه هستی؟ گفت خداوند بر من امر کرد که رسول اکرم بر فوت هلال خبر بده و بعدا رفته سر بلال بالای زانوی خود بگذار، زیرا در جای وفات کرده است که بالای سری او پر از پشه است، من مگسرانی میکنم. حضرت رسول اکرم میگد حیرت نماندم و پرسیدن که یا جبرائیل هلال در کجا از دنیا گذشت؟ گفت در خانه مغیره، غلام مغیره است، در خانه مغیره از دنیا گذشته است. رسول الله میگه به جانب صحابه گشت و گفت ای اهل اصحاب، همان جوانی که داخل مسجد شده بود و ما گفتیم که جنت مشتاق اوست، امروز جنت به این آرزوی خود نایل شد. هلال از دنیا گذشت. خدای من بر من امر میکند که تکفین و تجهیز او را و غسل او را به دست خود کن. یک جایه خانه مغیره میریم. صحابه میگه یک جایه خیستیم، یک جایه خیستیم، میگه خانه مغیره رفتیم. مغیره دشمن خدا بود، مغیره این دشمن پیغمبر خدا بود. وقتی نزد دروازه مغیره ده میگه راست شدیم، پیغمبر خدا بر مغیره صدا کردن که رسول الله نزد دروازه توست. این بدبخت که رسول الله را نمیشناخت، این خدا زده که رسول الله را قدرش که نمیدانست، چی گفت؟ گفت پیغمبر نزد دروازه من چی میکند؟ کجا آمد از خانه من؟ مولوی رومی چی میگوید؟ رسول را استونی حنانه بشناخت، ابو جهل آدمی و دشمنی ساخت. رسول الله وقتی میگه در بالا یک کنده خرما به مردم موعظه میکرد، برای پیغمبر وقتی یک منبر نو میگه تیار کردن، رسول الله از بالای کنده خرما فر آمدن، بالای منبر برآمدن. صحابه ها میگن در داخل مسجد گویا که یک گوده گریه میکرد، نالیش در مسجد بلند شد. پرسان که پیغمبر خدا این نالیش از کجاست؟ گفت همین کنده خرما بهر من گریه دارد که من امروز او را ترک کردم، بالای منبر نو برآمدم. Расулуллоҳ мега пеши бар кардан, ҳамон кундаро овардан дар тай манораи минбари худшон гузаштанд, гузоштанд. Мегад кунда мега аз овоз додан монд. Мавлави Руми амира мегад ки расулро устуни ҳаннона бишнохт, ҳамон хирмо чӯб буд, ҷон надошт, ақл надошт, лекин пайғамбараш шинохт. Абуҷаҳл одамиву душманӣ сохт. Абуҷаҳлам, ин Абулаҳабам, ин Муғираам, Умайя ибни Халафам, ҳама ино одам буданд, лекин пайғамбарро нашинохтанд. Гуфт чӣ кор мекунад пайғамбар назди дарвозаи ман? Ва мега берун шуд. Вақте ки мега берун шуд, Расулуллоҳро ки дид, Расулуллоҳ гуфт ки Муғира, дар хонаи ту дӯсте аз дӯстҳои Худо гузаштааст. Гуфт дар хонаи ман касе нагузаштааст, ман нав аз назди дастархон ҳамроҳи авлоду аҷдодам будам. Гуфт ай Муғира, гуфт ман аз пеши худ наёмадам, мара Худои худ амр кардааст. Муғира дар ин гап мега дудила шуд, хост Расули Акрама дурӯғгӯ кунад, хона даромад. Вақте мега берун шуд, нигоҳ кард, ҳама хонада ҳама саломат аст, он фарзандҳои бадбахту мушрикаш ҳама зинда аст. Хост ки пайғамбарро дурӯғгӯ кунад, дар ҳолате мегӯяд ғуломе давид омад, гуфт ай мавло, гуфт ай Муғира, гуфт ҳилол аз дунё гузаштааст. Мегӯяд Муғира гуфт Муҳаммад, гуфт аҷиб гапе мезанӣ, аз хонадони ту касе гузаштааст, аз хонадони ман касе нагузаштааст, як ғуломе буд вай гузашт ва як оғилруби ман буд вай гузашт. Расулуллоҳ гуфт агар ту медонисти ки ҳилол ки ҳаст, агар ту медонисти ки ҳилол дар кадом зина аст, ҳеҷ гоҳ ин суханҳоро нисбати мо намегуфтӣ. Расулуллоҳ мегӯяд вақте ки ман дохили ҳамон ҷое ки шутурон аспони ҳамин бадбахт бастагӣ буд, вақте ворид шудам, мегӯяд нигоҳ кардам, Ҷабраил ямин мегӯяд сари мубораки ҳилола болои зону гузоштааст ва пашшаҳое ки болои ҳилол мешишт ҳамаи онҳоро аз болои сари ҳилол дур мекард. Нигоҳ кардам, пой муборакаш дар болои саргинои шутуру сари муборак дар назди тай пои ҳамун шутурон, мегӯяд ҳам тафтидагӣ ҷон ба ҳақ таслим кардагӣ аст. Умар мегӯяд гуфтан ё Расулуллоҳ, ман худ мешӯям, ман худ кафан мекунам. Муҳаммад гуфт ҳилол ғариб буд, ҳилол ятим буд, ҳилол бекас буд, Муҳаммадам ятим аст, Муҳаммадам ғариб аст, ғарибро ғариб мешӯяд. Ҳазрат мегӯяд даст ба шустан заданд, ҳазрати Билола кафан карданд. Вақте мегӯяд ман ҳазрати Умар мегӯяд ҳамроҳи Расулуллоҳ ки вақте ба қабр бурдемуш, дар қабр мегӯяд вақте ки ҳилола дохил кардем ки ҳазрат дар дунё рӯзадор буданд, мегӯяд даҳани лаҳад баста шуд, Расули Акрам табассум карданд. Саҳобаҳо мегӯяд пурсиданд ё Расулуллоҳ, ин қабристон ки мавзеи таъзият аст, мавзеи ҷои гиря ҳаст, ин ханда баҳри чист? Расулуллоҳ гуфт вақте ки ҳилол гузошта шуд, ду ҳуре аз биҳишт дар дасти яке таоми ҷаннат, дар дасти яке шароби аз ҳавзи Кавсар назди мега Билол ҳозир шуданд. Яке мегуфт Билол гурусна омадааст, таоми ҷанната мехӯрад. Яке мегуфт ки ҳилол аз дунё ташна омадааст, ин оба менӯшад. Як ҳури дигар омадааст, мегӯяд ба ҷониби ман ишора мекард, ай Муҳаммад, ҳилола дар никоҳи ман бидрор. Мегӯяд ҳилол ба ҷониби ман табассум карду гуфт ла уриду илла ҳува, на таом мехоҳам, на шароб мехоҳам, на ҳура дар никоҳи худ медрорам, то ҷамоли илоҳиро набинам ман ба ҳеҷ кадоме розӣ нестам. Муҳаббата бин, то ҷамоли худоро ман нигоҳ накунам, бар ман на зан лозим аст, на шароб лозим аст, на таом лозим аст. Бо ин гуна аз дунё гузаштам. Душманиро бинед. Абулаҳаб вақте ки дар сураи Шуаро ояти 214 ира таҳлил ша вақте нигоҳ кардем, Худованд амр карда будааст ва анзир аширатака ақрабин. Муҳаммад, авлод аҷдодта аз Худо битарсон. Тамоми он касе ки амаки туст, тағои туст, холаву аммаи туст, ҳамагиро аз азоби Худо битарсон. Расулуллоҳ мегӯяд болои кӯҳи Сафо баромадам. و گفتم ای بنی عهدی، ای بنی فهد، ای بنی هاشم. میگه وقتی از بالای صفا در مردم عرب میگه در حالت صدا میدادن که اگر یگان خطر میآمد یک کس از بالا میبرآمد اعلان میکرد. تمام مردم میگه وقتی صدای محمد شنیدن همه دوام به پیش رفتن. میگه رسول الله از بالای کوه به خویش تبارش گفت که در این مجلس ابو لهب هم اشتراک داشت. گفت امروز آیتی از جانب خدا آمد، گفت که خویش و قومیتت را از عذاب من بترسان. میگد ابو لهب از بین خیست و چی گفت؟ گفت تبا لک علی هذا الیوم جمعتنا، ای محمد تو هلاک شوی، همین روزی دراز برای همین سخن مرا جمع کردی، برای همین سخنی که ما را به سوی خدای خود دعوت میکنی برای همین دعوت کردی. بعضی مفسران میگد سنگ هم برداشت، سنگ هم برداشت، میگه به جناب رسول اکرم حواله داد. رسول الله وقتی از این معرکه ناخشنود شدند، غمگین شدند، زیرا که اگرچه اولادها همش انکار کردند، لکن مثل ابو لهب مشقت و دشنام ندادند. وقتی میگد رسول الله دویم بار دعوت کرد، ابو لهب گفت آیا وقتی من دینی تو را قبول کنم از دینی تو چی فایده هست؟ رسول الله گفتند که وقتی تو اگر دینی مرا قبول میکنی تو و سایر مردم در حق برابر هستین. گفت من بر این قدر دولت سولتی که دارم برابر یک آدمی کم بغل هستم؟ رسول الله گفتند که خدا میگوید که ان اکرمکم عند الله اتقاکم، نزد من دولت و سولت اعتبار ندارد، نزد من کسی که از خدا میترسد اونها برابر هستند. میگه ابو لهب گفت هلاک شوی با همراه این دینت که من برابری مردم کم بغل برابر باشم. میگه پیوسته از پی آزار رسول اکرم شد. آیت فرامد تبت یدا ابی لهب و تب ما اغنى عنه ماله و ما کسب سیصلی نارا ذات لهب و امرأته حمالة الحطب فی جیدها حبل من مسد. هلاک باد هر دو دست تو ای ابو لهب شکسته باد. و شکسته شد. وقتی این آیت آمد ام جمیله که زن این ابو لهب بود که کارش میگد حمالة الحطب فی جیدها حبل من مسد، در گردن یک ریسمانی داشت میگد کارش هیزم کشی بود، فقط خار میکشید، نزد دروازه پیغمبر و نزد در مسجد میپاشید تا که مسلمان ها آزار بیابند. این ابو لهب پهلو با پهلوی پیغمبر خدا میگد خانه داشت. وقتی رسول الله میگد در میدان که خراک میپخت آورده همین پسمانده گوسفند و پسمانده بز میگد در دیگ پیغمبر خدا میپرتافتند. رسول الله میبرآمدن غمگین میشدند. آیا میگو حق همسایگی همین است؟ دیگر حضرت هیچ سخنی نمیگفتند مگر که یک اخلاق حمیده خوبی داشتند. این ابو لهب میگه سه فرزند داشت، یکی عتبه، یکی معتب، یکی عتیبه. این عتبه و این عتیبهش باز دامادای پیغمبر بود. اینا پیش از پیغمبری شدنش دو دخترش رقیه و ام کلثوم در دست این دو فرزند ابو لهب بود. وقتی این آیت که آمد ابو لهب غمگین شد. ابو لهب در مثال یک غمگین، یک بگیم دهشت در وجودش پیدا شد که رسول الله مرا مسخره میکند، باز از خدای خود چیزی برای من آورده است. میگه در حال عتبه و عتیبه را فرمان داد که دخترهای پیغمبر را طلاق کنید. اگر شما دخترهای پیغمبر را طلاق نمیکنید پدری من بر شما حرام است. این عتبه و معتبش بعد فتح مکه باز ایمانی به پیغمبر آوردند، لکن عتیبهش به زمیانه که دختر پیغمبر که رقیهش در دستش بود طلاق داد، باز چیکار کرد؟ گفت پدر گفت من رفته گفت پیغمبری خدا را اذیت میتم. پدرش اجازت داد، مرحمت گفت رفته اذیت شده. آمد میگه در پیش پیغمبر دختر پیغمبر طلاق داد. و گفت که ای محمد، گفت من آیتی اذا نجم الهوى الذی اذا تدل را انکار میکنم. این آیت چی است؟ پیغمبر خدا میگه ستاره ها، خداوند قسم خورده است به ستاره هایی که در آسمان است. بعضی مفسران میگه برای چی خداوند به ستاره ها قسم خورد؟ میگه برای که عدد ستاره نامعین است، دوم اینکه به نهایت حرکت کلان دارند و هر یک ستاره آسمان چندین برابر از زمین کلان است. برای با قدرت خودش خداوند قسم خورد. الذی اذا تدل، پیغمبر خدا گفته بود که به نزد من جبرائیل میفراید، بر من وحی میارد. این عتیبه گفت که من به آن ستاره هایی که خدای تو قسم میخورد و به این جبرائیلی که تو میگوی من انکار میکنم، اینا را باور نمیکنم. باز بازم این چیکار کرد؟ میگه دهنش میگه پر از خطوف کرد و با پیغمبر خدا حواله کرد. توف به اندام پیغمبر پرتافت. صاحب قرطبی میگه هزارها شکر که میگه این توفی بدبخت در چهره پیغمبر خدا نفتید. لیکن پیغمبر خدا چی گفت؟ دست برداشت گفت اللهم سلط علیه کلبا من کلابک. خدایا گفت این بدبخت، این روسیا را به سگ از سگهای خودت گفت مبتلاش بساز. ابولهب همراه سه فرزندش دایم که تجارت میکرد به شهر سوریه میرفت. هر سه فرزنداش قطعی میگد رهسپار شد، به شهر شام رسیدند. در یک دهه میگه قرار گرفتند. مردم این دهه آمد گفت در اینجا شیرها بسیار است، آدمها را شکار میکنند، خوب میشد که از اینجا دورتر میرفتیم. ابولهب گفت من فرزند خدمت در بین شترها میخوابانم و عسکر در اطرافش میمانم، هیچ کس بر این زیان و زلل داده نمیتواند. لیکن وقتی که خدا خواسته باشد، وقتی که قدرت خداوندی که بالای کسی نرفته باشد، اگر در داخل قصر باشد که به منزله سوزن سوراخی نداشته باشد، حکم خدا اونجا داخل می شود. میگه در بین خوابید، همان سگی که از سگهای خدا را پیغمبر دعا کرده بود، شعر از شعرها میگه پیدا شد و میگه به بالای شترها میگه قدم میزد، شتر میگه از جاش نمی جنبید. آمد میگه بو میکشید، هر عسکر بو میکشید. به ناگاه میگه به راس عتیبه رسید. بر زمان میگه از گلوی این بدبخت میگه داشت و میگه پاره پارش کرد. سحر میخیزند این بدبخت در چه حالت میبینند؟ در حالتی که دعای پیغمبر خدا در حق این ناکس تاثیر کرده بود. دشمنی هم جزای خودش میگیرد. راه بد مرو که بد افتی، چاه در راه مکن که خود افتی. البته هر کسی که برای اسلام، برای قدر پیغمبر شه، برای قدر یک عالم پس کردن میخواهد، انشاءالله البته ما به خود یک خدای داریم، یک خدای داریم که قصاص همه ما را از ظالمای ما میگیرد. هر کی با شمع خدا سازد پفو، کسی میخواهد که این شمع، این قرآن، این نور اسلام خاموش کند. رومی چی میگه؟ هر کی با شمع خدا سازد پفو، شمع کی میرد بسوزد پوزی او. این شمع نمیمیرد دیگر، این روشنی قرآن باز روشن میشود، این نمیمیرد، مگر پوف کننده را زبان و دهانش میسوزد. چراغ احمدی را حق بیافروخت، کسی پوف کرد ریشی خیش را سوخت. این بود مختصرا از حیات محبت صحابه پیغمبر با پیغمبر خدا و از حیات دشمنهای پیغمبر خدا که مناسبت پیغمبر چی دشمنی ها کردن و چی جزاها دیدن. البته ما و شما شنیدیم، کار کنیم که ما و شما امت نوگی زبانی نشیم، کار کنیم که هر یک زمان ایمان ما عوض نکنیم. بر سر بنده مؤمن مصیبت ها و مشکلات ها هر زیلش بسیار می آید. ما و شما صبر کننده باشیم. با اندک مصیبتی که بالامان می آید در حال شکست دل نشیم، بلکه چیکار کنیم تا چند محبت ما، تا چند محبت ما و شما قویتر و زیادتر در دل ما و شما شود. Зеро Расулуллоҳ худ гуфтад мусибат аввал ба синаи пайғамбарҳо, баъд бар олимҳо, баъд бар авлияҳо, баъд ба ҷамеи мардум омада мерасад. Расулуллоҳ ро вақте мегӯяд имон меоварданд, чӣ мегуфтанд? Мегуфтанд модоме бар ман имон овардӣ, дарвозаи фақр барои ту кушода мешавад. Яъне дарвозаи тангдастӣ ва дарвозаҳои мусибат болои ту кушода мешавад. Ту чикор накун, шикастадил наша. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا، محبت پیغمبر خدا را در دل همه ما بندگانت زیادتر بساز. خدای مهربان، فردای قیامت که خود وعده کرده ای، ولسوف یعطیک ربک فترضی، ای محمد زود است که من تو را بیرق شفاعت میتم تا آن زمانی که اگر تو از من راضی نشوی، من بیرق شفاعت را از دست تو نمیگیرم. خدایا از این شفاعت پیغمبرت اهل این امتات برخوردار بساز. خدای مهربان، روز به روز، ساعت به ساعت، دقیقه به دقیقه امت رسول اکرم در روی دنیا صفش زیادتر بساز. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین. السلام علیکم و رحمت الله و برکاته. برادرانی که در اینجا خیر احسان ها کردند، خدای خیر احسان ها را به درگاهش مقبول بسازد. مرادها و مطلوب هایی که دارن برآورده خیر، بیماری هایی که دارن خدای با بیماری های شفای کامل، شفای عاجل نصیب و روزی کند. یکی از بیماری ها اینجا بابای شفیع که محله ما چندین سال است بیمار است، نشستگی است. خدای شفای کامل و شفای عاجل این بنده هم نصیب و روزی بسازی. گذشتگانی که از ما و شما گذشتند از این